سینئر احوالکار ایاز امیر ءِ بچک گوستگیں روچ ءَ وتی زہل ءِ کشگ ءِ سبب ءَ دزگیر بوتگ ءُ 2 روچی جسمانی ریمانڈ ءِ منظوری ہم دیگ بوتگ۔ گوستگیں روچ ءَ سینئر احوالکار ایاز امیر ءِ دزگیری ءِ وارنٹ جاری بوتگ اَنت ءُ مروچی آمدگس ءَ سینئر احوالکار ایاز امیر ءِ یک روچی جسمانی ریمانڈ ءِ منظوری ہم داتگ۔ پولیس ءِ ردا گوشگ بیت کہ گیشیں پٹ ءُ پول ءِ ہاترا سینئر احوالکار ایاز امیر ءِ جست ءُ پرس المی اِنت، دانکہ ما اے جیڑہ ءَ سرپد بہ بیں کہ کینیڈا ءِ جاہمنندیں زال سارہ بی بی ءَ را آئی ءِ مرد بزاں کہ ایاز امیر ءِ بچک شاہنواز امیر ءَ کشتگ۔ شاہنواز امیر ءِ گوشگ اِنت کہ آئی ءِ زال ءَ پیسرا آئی ءِ سرا حملہ کتگ، چوش کہ شاہنواز ءَ وتی جان سلامتی ءِ ہاترا آئی ءَ را کشتگ۔ زانگ بیت کہ شاہنواز امیر ءَ بہتام ہم جتگ کہ آئی ءِ جنین درملکی یک ایجنٹے بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ اے گپ ءِ تہا چینکس راستی ہست، کس زانت نہ کنت، پمیشا ما انگہ اے بابت ءَ پٹ ءُ پول کنگ ءَ ایں۔ گیش سینئر احوالکار ایاز امیر ءِ وکیل ءَ آمدگس ءِ تہا گوشتگ کہ اے کیس ءِ تہا منی موکل ایاز امیر ءِ ہچ دست ءُ دعوی نیست ءُ نئیکہ ثبوت ہست۔ بلے پولیس ءِ نیمگ ءَ گوشگ بوتگ کہ گیشیں پٹ ءُ پول ءِ واستہ جست ءُ پرس المی اِنت۔ وش نیوز، اسلام آباد۔